جیڑا ایریا سارا پہ پار تکن لگے ہو نا، بیسیکلی اساں کیرن پجی آئے آں، اے مقبوضہ کشمیر ہے اس دا۔ ویسے ماڑے خیال اچ می کوئی بولنے نی ضرورت ہے نہیں، بس اے ویو تکو یا۔ السلام علیکم جی، امید کر رہے ہیں کہ تساں سارے ول ہوسو۔ میں عرفان ظفر، تساں تکی رہے ہو کشمیر ٹی وی۔ جناب والا، اس لے میں موجود ہاں اٹھ مقام۔ تے دو دیہاڑے ہوئی گئے، تساں پتہ ماڑا دوست ہونا اتھا نیلم، تے انہاں نے کول ساں۔ تے اج موسم بہت زیادہ خراب ہے، کل ہے نا، لہذا اساں اج سوچیا کہ کیرن ویلی کی تکنا وے۔ موسم نے حالات تے نہیں ٹھیک، کو موسم ساڑا ساتھ نہیں دے رہے، لیکن انشاءاللہ جلنے آں کیرن ویلی، اتھوں اگے تھوڑا ہی دور ہے۔ باقی منظر سارا پہ تکن لگے ہوسو، کتنا سوہنا اس لے خوبصورت منظر ہے۔ بارش وی لگی ہوئی ہے، نال جھڑ وی ڈھٹھے نے پہاڑاں پر۔ آئیو جناب، تے انشاءاللہ جلنے آں، اج کیرن ویلی دسنے آں۔ ساڑے سفر نے وچ جناب والا ہمارے دوست ضیافت بھائی، جڑے کہ نیلم رہنے، جنہاں کول اساں آئے ہوئے ہاں۔ اس تو بعد عقیل صاحب، اس تو بعد وقاص صاحب۔ ٹھڈک کافی زیادہ ہے، لہذا اگر انہاں دیہاڑے چ ادھر آئے ہو نا تو بندوبست کر کے اچھے، موسم نی کوئی سمجھ نہیں لگنی۔ کیڑا موسم جڑا ہے نا، اے کیڑا رنگ پوڑی جائے اتھے۔ ویسے اساں نا پروگرام تے ہے تاؤ بٹ تک، لیکن اگر موسم اس طرح نہ رہیا تو شاید تکنے اساں فیصلہ کرنے اس فلم نے اینڈ تک کیا کیتا جائے۔ اے جیڑا پھر تساں تکن لگے ہو نے ایریا پار، اے سارا ہن مقبوضہ کشمیر، یعنی کہ ساڑے کشمیر نا دوا حصہ ہے۔ کیرن اساں پجی آئے آں تقریباً، تاں ہن پار نا، پار او انتا راہ رساں وا جس پر انہاں قبضہ کیتے آ وے۔ اے جیڑا ایریا سارا پہ پار تکن لگے ہو نا، بیسیکلی اساں کیرن پجی آئے آں، اے مقبوضہ کشمیر ہے، اس دریا تو پار یعنی کہ نا مقبوضہ کشمیر ہے اے سارا، جتنے مکان پہ تکن لگے ہو، کتنا ہی خوبصورت ہے، لیکن افسوس کہ اساں ادھر نہ جائی سکنے۔ لو جی جناب، اس جگہ کی آخنے اپر نیلم۔ تکنے ہوسو بیک گراؤنڈ وچ کتنے اتھے ریزورٹ بنتے ہوئے نے، گیسٹ ہاؤسز بنتے ہوئے نے۔ تے اس لے موسم اے ہے کہ بارش شدید قسم نی لگی ہوئی ہے، تے میں پیا سجن لگے آواں بارشاں نے وچ۔ سمجھی گئے ہو یا کونی؟ اے تے گڈی اساں کری چھوڑی ہے پارک۔ ٹھیک ہے، ہن کیمپ کڈ رہے آں تے بارشاں وچ نا تھوڑا جہا اپر پریں جلی کے لانے آں، جتھوں تساں کی نا ویو کروایا جائے۔ لو جی جناب، اے کیمپ اساں کڈی گھندا وا، اس تو بعد اے دا سلنڈر ہی ہے، جس نال اساں کشمیری چاہ بنانی ہے۔ ادھر تولیا وی کڈی گھندا وا، او اس وجہ تھوں کہ بارشاں چ کپڑے ساڑے بچے رہن۔ چھتری اساں آندی کونی، چیزاں اساں کدوں پوریاں آندیاں۔ چلو جی۔ اساں ادھر اپرلی سائیڈ جلیاں، جنگلے آلی سائیڈ، تاکہ کیمپنگ کیتی جائے۔ بارشاں دے وچ کیمپنگ بہت ہی مزیدار کیمپنگ ہوسی انشاءاللہ۔ اج کیمرہ مین تکی سن کے انہاں سلپ ہوئی گیا تے تو اپنی لت بھنی کنے تے میں تو اگیا کیمرہ مین نہیں پھر لبھن دا۔ اوکھت تے بڑی تکی ہے کہ کیمرہ مین نال ٹری اچھو۔ اوکھت تے بڑی تکی ہے، لیکن ہن اس ویو کی تکی گیا نا، جتنی سٹرگل کیتی ہے نا، یقین کرو پتہ لگنا کہ کچھ بھی نہیں سی۔ ہن موسم صاف ہویا تاں اگے نا سو ویو تکو، خالی چھوڑو ساریاں گلاں۔ لو جی جناب، ساڑا کیمپ لگی گیا الحمدللہ، اور ویو تے تساں تکنے ہی ہوسو نا پے۔ ہن کوئی چاہ نہ کرنے آں، اساں کشمیری چاہ نا سوچنے ساں، لیکن کشمیری چاہ نے اساں جیڑے نا پتی ہے نا، او سٹی آئے آں کدرے راہ چ ہی نا، ایک ہور بیگ سی، او چھوڑی آئے آں گھر ہی۔ تے ہن لہذا دوئی چاہ نا پروگرام ساڑا بنی گیا، تے او دسنے آں، پھر اتھے بنانے آں۔ تے میں نا لطف، کیا ہی بات ہے اتھے۔ آ تکو جی، بڑا ہی ماحول ہے زبردست قسم نا۔ یس ماحول ہے، کوئی بارش نہیں اتھے، کچھ ککھ وی نہیں، فل جناب والا چل ماحول۔ ہن اساں اتھے اج چاہ بناساں، سارا سسٹم نا، سارا ماحول اج اساں نا فل اتھے ہی ہوسی انشاءاللہ۔ اساں فی الحال آئے آں اتھا تھوڑے جے اپر کیمپ لائی کے پکوڑے بنوانے واسطے، تو بنوائی کے پھر تھلے جاساں تے پھر سوہنی جی چاہ بناساں۔ نالے اتھوں تھوڑا جہا ہور ڈفرنٹ ویو ہے، اساں تھوڑے جے ہور اپر آئے آں۔ بارش اس لے تیز بارش لگی ہوئی ہے، شدید قسم نی بارش۔ پتہ نہیں ہن اساں بیمار ہونے آں یا زیادہ۔ جناب پکوڑے شکوڑے بننے، بڑی سوہنی نکی جی کینٹین ہے، تکنے ہوسو ادھر پکوڑیاں دا مارو جی۔ تکنے ہوسو لکڑی نی ساری ایک کینٹین بنتی ہوئی ہے، تے شٹر بائی کے اپر انہاں بنائی ہوئی ہے، تے فل یس ماحول ہے۔ لو جی جناب، بلی گئی سی۔ بات سنو۔ ایہڑے اپروں لوڑ نہ جائے کوئی۔ اے تاں جی لگ گئی سلنڈری جی۔ ادھر ڈبے کدھر نے؟ اساں اتھے ڈبے آلے دودھا نی چاہ بنان لے آں۔ او تاں چینی پتی۔ پتی۔ ہیں؟ جی، جی، جی۔ لو جی جناب، اساں بنان لے آں دودھ پتی۔ دودھ پتی سمجھو، ڈبے آلی دودھ پتی۔ اتھے گھر کونی وگے، اسے گھر آلا دودھ لبسی۔ اے منظر، تے میں نا نال چاہ تے نال ہی پکوڑے بھی اچھن لین، میں نا کیا ہی بات ہے جی، واہ جی واہ۔ یہ مزہ تے نہیں سی نا اتھا اچھنا۔ سر جی نے چینی پتی پائی اوڑو، پانی تے کونے نہ پایا۔ نہ۔ اے سڑی جاسی۔ ساری نہ لگے۔ ساری نہ لگے۔ کیاں؟ چینی ہوسی گھٹ ویسے کہنے یا پوری۔ ہاں۔ 3 کپ ہوئی جاسی نا۔ او جی، اینڈ سین ہوئی گیا ساڑا۔ گیس کری چھوڑیا تیز۔ تے ادھر تکو ہاں ذرا کہ چاہ بہوں اوور قسم نی پکی ہے ساڑی۔ اے ہونا ہے اناڑی بندیاں نا کم۔ نیور مائنڈ، کوئی نہ کوئی تے اساں کیتا ہے نا۔ اساں ہر اپنے ولاگ وچ ایک نواں کھاڑا کرنے ہونے آں۔ ہائے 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 ہائے۔ جنے تے کھانے والے۔ میں نا ڈلی تے گئی ہے، لیکن چس صحیح آئی ہے آج کیمپ ہے ساڑے کی۔ واہ جی واہ، واہ جی واہ۔ اسی بائی کنو جلدی جلدی بارش پئی جاسی۔ باؤ جی اسی وچ پونا آنا ہے۔ آ دے، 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 میں بانا۔ او اتنا ہی ادھا ادھا رکھنا، اور کیا پورا پورا رکھ سکتے۔ اے لو جی، ادھر پکوڑیاں کی نظر مارو، چپساں کی۔ اے تے چاہ بھی آئی گئی ہے۔ اے نال ہن اساں پکوڑے شکوڑے شروع کیتے نے کھانے۔ تکنے ہوسو چاہ ساری ساری ڈلی گئی ہے، لیکن پھر بھی کوئی نہ کوئی بچی گیا۔ ایک چیز اور جیڑی محسوس ہوئی رہی ہے کہ 12ویں مہینے جیڑی سردی ہے نا، او بھی محسوس نال ہوئی رہی ہے۔ اتھا سمجھو اس لے 12واں مہینے لگیا، دسمبر آلی سردی ہے جناب۔ اتھا برف جلے پینی ہے مکمل اے بند ہوئی جانا، لیکن اس لے اس نا کیا ہی میں آنا نظارہ اور کیا ہی مزہ۔ جناب جیڑا اے پہ اتھا تھلے ایریا تکن لگے ہوئے ہو نا، دریا تھو اس سائیڈ جیڑا پہ ایریا تکن لگے ہوئے، اے مقبوضہ کشمیر۔ تے دریا تھو اس سائیڈ ہے جیڑا، اے ساڑا کشمیر ہے جیڑا آزاد کشمیر۔ تے کیمرہ مین اسی صحیح زوم تھوڑا کری کے تے ویو کرواؤ انہاں کی۔ جی جناب، تے اس لے اپر نیلم موجود ہاں میں، تے اتھوں تقریباً اساں واپس جائی رہے ساں، تے اے ماڑے نال دوست ہن، فین ہن، یعنی کہ تکنے ہن ماڑے چینل کی۔ کیا ناں جناب تساں نا؟ میرا ناں حسنین ہے۔ تے کتنے ٹائم تو تکی رہے ہو چینل جناب؟ تقریباً سال تو اتنے ہو گئے۔ تے ویڈیو پسند اچھنیاں نے؟ ہاں، بہت پسند آ رہی ہے۔ تے تھوڑا جہا دسو اپنے ریسٹورنٹ نے حوالے نال، اس نا کیا نام ہے؟ اے اساں ریسٹورنٹ دا ناں بیسیکلی بنایا دا سا، کشمیری کلچر پروموٹ کرنے واسطے اس کو ریسٹورنٹ بنایا سا۔ ٹھیک ہے۔ تمام کشمیری کھانے اتھا موجود ہیں۔ کیونکہ اساں دی کشمیر دی ثقافت جڑی ہے، گم ہوندی جا رہی ہے، گم ہوندی جا رہی ہے، بہت تلا ہوندی جا رہی ہے۔ ٹھیک ہے۔ تے اس تے اے تھوڑی دیر بعد دوئی کلپ وی تساں دسیا، اے جڑا اساں ماحول بنایا دا ہے۔ جی، جی۔ اس بارے بھی تساں دسنا، ٹھیک ہے، کیونکہ لوگوں کو اس بارے آگاہی نہیں۔ تے جڑا ٹورسٹ آ رہا ہے، وہ اتھا بھی کڑاہی کھاندا ہے، اتھا بھی برگر کھاندا ہے، اتھا اساں دی کشمیری ڈشز کھاون۔ ٹھیک ہے۔ ہر قسم نی کشمیری ڈش اتھا ہر قسم دی کشمیری ڈشز، پیور، ہائیجینک، تساں کو کھانا ہی اتھا ملسی۔ تے اتھا سارے سوچا نال روم شوم بھی رکھے ہوئے نے؟ ہاں، اساں گیسٹ ہاؤس رکھے تے نال، اے بابو لارج دے ناں تے گیسٹ ہاؤس ہے۔ بابو لارج۔ بابو لارج۔ تو اس تے تلا بھی اساں ایک اور سیٹ اپ ہے، 16 کمرے دا سیٹ اپ تلا بھی ہے۔ اس نا کیا نام؟ اس دا نام ہے قیصر لارج۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ تو او VIP، اس کول وی VIP ہے، او لگژری سٹینڈرڈ تے جاسی۔ ٹھیک۔ او انڈر کنسٹرکشن ہے۔ ٹھیک ہے۔ تے اے دسو سر، اگر ماڑی ویڈیو تکی کے کوئی اچھنا ہوئے ویور، تے اس نال کوئی رعایت کرسو سا؟ ہاں، رعایت تے کرساں۔ بیسیکلی میرے والد صاحب اکاؤنٹ آفیسر ریٹائرڈ ہوئے تھے ٹورزم ڈپارٹمنٹ سے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ہمارے ریٹ بالکل مناسب ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، اور اساں نی کمپنی رجسٹرڈ ہے۔ جی۔ ہر محکمے کول رجسٹرڈ ہے، اس لحاظ تو بے فکر ہو جائے کہ کوئی زیادتی کرساں۔ اسی کشمیری، تسی بھی کشمیری ہو، اسی مہمان نواز لوگ ہیں۔ جی، جی، جی۔ ٹھیک ہے، تو اس بارے بے فکر ہو جائے۔ جی جناب، تے ببون لاج، تے اتھے تساں جدوں وی اپر نیلم اچھو، اے تساں ویو پہ تکن لگے ہوسو، اس لے میں انہاں ریسٹورنٹ نے اندر بیٹھے آواں، تے ویو نی انتہا ہے۔ اتھوں تساں مقبوضہ کشمیر وی دسسی، تے جڑا ساڑا آزاد کشمیر ہے، اس نا ویو وی ہے، دوئے ویو۔ پلس جڑی انہاں ڈیکوریشن کیتی ہے نا، او وی میں ساری تساں کی دسنا واں۔ پاویں جتنی مرضی سردی آوے، اگی شگی نا فل انہاں نا بندوبست ہے وے۔ کھوپا وی بہن لگیا میں اس نے اپر، میں نا کیا ہی مزہ اسی کشمیری چاہ نا۔ ہائے ہائے ہائے، لطف۔ لیکن میں چینی باننی یاد نہیں رہی۔ نمک؟ اس میں چینی بھی ڈال سکتے ہیں ویسے۔ نہ، نہ، بہت ہی زیادہ مزہ، تھوڑی جی چینی تے تھوڑا جا نمک۔ انشاءاللہ سو اچھنا اس ریسٹورنٹ نے وچ اور کشمیری چاہ ٹرائی کرنی ہے لازمی۔ اور اتھوں جا ویو ہے نا، اس نا تو جوڑ ہی کونی نا۔ ایہا جا ویو تو تساں کی پورے نیلم وچ نہیں لبھن ڈا، جیڑا اس ریسٹورنٹ وچ بہی گیا نا، تو تساں کی لبھسی۔ کلچا جناب، کشمیری کلچا، اس کی بھی ٹرائی کرنے ہیں۔ واہ، میں نا مزہ ہی آئی گیا جناب آج تے، کیا ہی بات ہے۔ جی جناب، تے کیرن ویلی اساں پجی چکے ہاں۔ تے تساں کی ویو کروانے آں دریا نے کولوں۔ آئیے۔ جی بھائی۔ واہ میرے وطن۔ اے جناب جیڑا پار ایریا پہ تساں جتنا تکن لگے ہوئے ہو نا، اے مقبوضہ کشمیر ہے، تے ہن اساں بالکل اس نے کول آئی گئے ہاں جناب۔ اے آخری پوائنٹ ہے جناب، اتھا بڑا سوہنا واکنگ ٹریک انہاں بنایا سی، اس کی، کیرن ویلی نے اندر نا، یعنی کہ مقبوضہ کشمیر تکنے واسطے نا۔ اتھا تکنے ہوسو، او وی گھر بڑے سوہنے نے، تے وچ صرف ایک دریا نا گیپ ہے، ہور کچھ وی نہیں۔ تے یقیناً مکی دکھ لگنا کیا کہ ماڑا تے دل کرنا میں پارلی سائیڈ وی جائی کے ولاگز بنا، اس ایریا کی ڈسکور کراں، کیا کہ آخر او ساڑا ہی حصہ ہے، اساں نے او وی کشمیر ہے۔ کیا ہویا جی او اج قبضے نے وچ ہے۔ بہرحال بہت ہی سوہنی نا ایک جنت نی طرح اے جگہ ہے، یقین کرو، ہاں؟ سکون نی ایک انتہا ہے اتھا اس جگہ۔ اتھا گیسٹ ہاؤسز وی ہے، سارا کچھ ہے۔ جیڑے ٹورسٹ پھرنے نے شوقین ہو، او ضرور اچھو، لیکن موسم چیک کری کے، کیونکہ اگر زیادہ سردی چ آئے ہو نا، تے اے ساڑا حساب اسے سجی گئے آں، اساں شدید سردی لگی ہے۔ ہاں۔ لو جی جناب، اے تساں کی میں دسیا ہوا ہے اج کیرن ویلی اینڈ اپر نیلم ویلی، جتھا اساں گئے ساں۔ کیرن اگر تساں اچھنے ہو نا، تو مقبوضہ کشمیر دریا تھوں پارلی سائیڈ نے اپر ہے۔ بارش بہت زیادہ ہے۔ ویسے سن تاؤ باٹے نا پروگرام اے سی، تے اے دسو، ضیافت بھائی، بھائی اس لے تاؤ باٹ جانا مناسب ہے یا نہیں؟ اس ٹائم تاؤ باٹ جانا بہت مشکل ہے۔ رسک ہے، یعنی روڈاں نہیں صحیح؟ روڈ بہت خراب ہے اس ٹائم۔ تے کہنے ہو کیڑے مہینے چ اساں واپس اچھاں، الے موسم صحیح ہوے؟ تسی اگست وچ اچھو۔ لو جی جناب، میں ضیافت بھائی نال، کیاں کہ اتھے نیلم رہنے نا، تے ماشاءاللہ انہاں بڑے اچھے طریقے نال اساں انہاں نے گھر رہے ہاں، بڑی انہاں خدمت کیتی، اللہ پاک انہاں کی خوش رکھے۔ تے واقعہ انہاں دسیا کہ کشمیری بڑے خدمت گزار ہونے نے، اس گلے شک وی کونی۔ تے اساں بہت سارا انجوائے کیتا اتھا، لیکن اساں نا سفر جیڑا سی، اساں ضیافت بھائی نال جانا سی تاؤ بٹ، کیاں کہ بارشاں ہن سٹارٹ ہن تے آنے میں لینڈ سلائیڈنگ وی ہونی ہے تے روڈاں کئیاں جا تھوڑیاں رسک آلیاں ہن۔ اس وجہ تو جدوں موسم صاف ہووے تے تساں دوبارہ اچھو ساڑے کول، ٹھیک ہے؟ ہن اساں نا انشاءاللہ اس تو اگلا پروگرام جیڑا وے نا، او اللہ پاک نے فضل و کرم نال کل اساں اتھوں ریٹرن ہوساں، لیکن ایک ہور ویلی ہے، لیپا ویلی، تے ادھر آلی سائیڈ جاساں، او وی انشاءاللہ نا اگلی ویڈیو چ دساں۔ اللہ سوہنے نے حوالے، اساں کی اپنیاں دعاواں جناب یاد رکھے۔ بہت شکریہ۔